نی، اے چیندا پئے۔ اے ایݙا وݙا جواناں دے ہتھ ہن، ݙٹھا ہی نے یوٹیوب۔ ایݙو سین چنڳا آندا پئے، میں کہ یوٹیوب فیملی کوں ݙکھا گھناں، ݙٹھا ہی نے۔ کبھی کامیابی نہیں ملے گی آپ کو، یوٹیوب وائرل نہیں کر رہا۔ پچھوں یہ دیکھو، تھریشر آپ کو لگ رہی ہے، آپ اتنی محنت نہ کرو۔ دیہات والے بالکل اوکھے ہو چکے ہن، ݙٹھے نے دیہات والیاں دے۔ مندے تے نہیں وچ ویندے۔ نہیں۔ یوٹیوب فیملی دی ایہا گندم تھئی ہے، ݙٹھا ہی نے، ایہو ݙیندے پئے گندم، سارا حساب کتاب اسے ہی مکیندے پئے، ݙٹھے نے، ایہا ساݙی گندم تھئی۔ تے میں تاں استاد خوش کھڑے، ایکوں داݨے زیادہ ݙتے تے چا۔ قوم توں سارے دے قسمت سرائیکی ویلاگ، ساری ریکویسٹ ہے سارے چینل مار کے جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر کے۔ اڄ کرݨ دے پتے مزیدار ویڈیو شروع۔ ویور ساری گندم گہیندی پئی ہے، تھوکوں نال نال اپڈیٹ ݙیسوں رہندے۔ تھوکوں آپ سب لوگوں کو پتہ ہے، سارا یس چیلنج چلدا پئے۔ 2 مہینے دے اندر اندر تھوکوں انٹرٹین کراݨا، ہک چھٹی نہ کراݨا۔ ساری ویڈیو نال اڄ بڑے جڑے رہوݨے۔ تے دیہات وچ گندم کیویں مطلب ہے گہیندی ہے، کیویں چویندی ہے، تھوکوں نال نال اپڈیٹ، نال نال چھوٹی چھوٹی پیاری پیاری اپڈیٹ ݙیسوں رہندے۔ دیہات والے کیویں اوکھے تھیندے پئن اس ٹائم۔ اوکے، تے ڄلدے پئے سے تے شکل شباکل تھوکوں پتہ لڳدا پئے گندم جو اپݨی نال تھیوݨا پوندا تھولا ٻہوں۔ یوٹیوب فیملی ہکے لنگے یوٹیوبر نہیں بݨݨا پوندا نا، سیاݨے پڑھے کرو۔ دیہات the culture, دیہات دے وچ رہوݨا تے اوکھا وقت دے اتے اوکھا وقت آ ویندا رہندے۔ ہینڈل کرݨا پوندا، جوان ہووݨے تے ہینڈل کرݨا پوندا۔ تھوکوں ݙکھاواں، تھریشر لڳی کھڑی ہے، گندم گہیندی پئی ہے۔ 1، 2، 3، گو۔ اے ݙٹھے نے یوٹیوب فیملی، اے ݙٹھے نے گندم گہیندی پئی ہے۔ تے گݙے میرے سنگتی تے چیندے ودن۔ تے میں سنگتی اپݨے کوں آکھے، میں آکھے مطلب ڳالھ دا ہے۔ تے 2 منٹ اچ میں ولاگ یوٹیوب فیملی کوں اپڈیٹ ݙے ݙیندا۔ ٹھیک ہے نا، اے گݙا چیندا پئے، تھوکوں اپڈیٹ ݙیندے۔ تے ݙٹھے نے، اے جوان گݙا چیندا پئے۔ چاؤ۔ چا گݙا۔ چا۔ ہے ایݙا وݙا گݙا ہے کملا توں چیندیں۔ جلدی چا مجید آپ کٹیسی تیکوں۔ جلدی چا، جلدی، جلدی۔ جلدی چا۔ اے یوٹیوب فیملی، اے بڑا پسا کھڑے، ݙٹھے نے، اے چیندا پئے۔ اے ایݙا وݙا جواناں دے ہتھ ہن، ݙٹھے نے یوٹیوب فیملی۔ اے گݙا چویندا پئے، اے ویندا پئے مشین دے وچ، اے ݙٹھے نے ایہو کجھ گݙے ہن بچن، تے اے ݙٹھے نے اے مشین دے وچ ویندا پئے۔ اے ݙٹھے نے، اے ݙیکھو۔ تھریشر ماشاءاللہ، ماشاءاللہ نال لڳی کھڑی ہے۔ اے ساݙا چاچا ہے، تہاکوں ݙیہدے رہندے ہو تو۔ یوٹیوب فیملی، تہاکوں مطلب سورج غروب تھیندا پئے، تہاکوں سین مزے دا نہ لڳدا پیا ہوسی۔ ݙٹھے نے، تے ایݙو ݙٹھے نے، ایہو نکلدا پئے۔ ݙٹھے نے، ایݙو بھوں نکلدا پئے یوٹیوب فیملی۔ دھواں ہے ساری۔ کوئی سین چنڳا نہ آوے نا، تو کمنٹ لازم رکھݨے۔ تے کوشش اے ہوندی۔ اے ݙیکھو۔ ایݙو سین چنڳا آندا پئے، میں کہ یوٹیوب فیملی کوں ݙکھا گھناں۔ ݙٹھے نے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارا چلدا پئے یس چیلنج، اساں تہاکوں انٹرٹین تاں ساݙا حق بݨدا ہے، یس چیلنج چلدا پئے، اساں تہاݙے نال مطلب یوٹیوب فیملی نال وعدہ کیتے، ہر روز دا ولاگ ٹائم تے اپلوڈ کریسوں، یوٹیوب فیملی کوں انٹرٹین کریسوں انشاءاللہ۔ اے یوٹیوب فیملی گٹو بھرے پن، اے ݙٹھے نے، او لیندا کھڑے گٹو۔ اے گٹو لڳدے کھڑے نے۔ اے لیندا کھڑے استاد۔ اے ݙٹھے نے گندم اتنی ونڄی پئی ہے، مطلب ڳالھ ہے کہ چوݨ توں چوݨ کے بھلا۔ اے ݙٹھے نے نال ہی نال۔ اے ݙٹھے نے۔ اے استاد کھڑے نے۔ اے گندم کیوں نکلدا پیا، مطلب ڳالھ ہے۔ اے ݙیکھو۔ 2000 years later. ماشاءاللہ نال، ماشاءاللہ نال، آپ سب کی دعائیں کے ساتھ ہماری گندم بالکل گہی چکی۔ ݙٹھے نے گندم ہے۔ اے نے، اے ساݙی گندم ایہا تھی نے۔ تو کمنٹ لازمی ݙسݨے کتنی ساری گندم تھی ہوسی ہے۔ اے ݙیکھو۔ یوٹیوب فیملی، آپ سب لوگوں کو انٹرٹین کرنے کے لیے میں کچھ ہی کر سکنا۔ ݙیکھو، اے کجا مجا سٹیندے پن وچ، مطلب گندم دے سٹے۔ دیہات والے بالکل اوکھے ہو چکے نے، ݙٹھے نے، دیہات والیاں دی سوکھی زندگی کائنی۔ بالکل، اے ݙٹھے نے گٹو بھریندے ٻیٹھن، کوئی لݙیندے کھڑے، ݙٹھے نے ساری گندم گہی چکی ہے۔ تو کمنٹ لازمی ݙسݨے اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳدی پئی ہے یا بری۔ تہاݙے نال ایجھے ایجھے ویڈیو اساں شیئر کریسوں انہاں دے انشاءاللہ۔ ݙٹھے نے ساݙا اے رقبہ ایہو کجھ مطلب ہے، ہک ݙو کلہ ہئی۔ تہاکوں پچھوں تاں سین اس واسطے ݙکھیندا پیاں، دیہات the culture تساں زیادہ پسند کریندے وے۔ اس واسطے میری شکل نہ ݙیکھو، اس ٹائم اسی دھوڑ دھوڑ تھئی کھڑی ہے۔ اے ݙیکھو یوٹیوب فیملی، اے ݙیکھو۔ تساں کمنٹ لازمی حاضر ݙیوو تے کتنے کٹے تھئے، مطلب ہے کتنی گندم تھئی ہوسی ساری۔ اے ݙیکھو۔ بچدے ترکدے۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو، سوالاں نال ویندی پئی ہے۔ ہݨ سین وݙا مزے دا آندا پئے، کیوں؟ دیگر تھی ڳئی، ٹھڈا ویلا تھی ڳئے اس واسطے۔ اے ݙیکھو یوٹیوب فیملی۔ بعد کھڑے تھیا ٹریکٹر والا، مطلب تھریشر لیندی ہے تے ٹریکٹر ایندا ہے ہتھ تے۔ اے استاد نے، جیڑھے نے گندم ساری ماشاءاللہ، ماشاءاللہ گہی ڳئی ہے۔ ڳݨدے تے گٹو کتنی ساری گندم تھئی ہے، تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے سے انشاءاللہ۔ مندے تے نہیں وچ ویندے؟ نہیں۔ اچھا، تیری ہک بوری ہک ٹھیک ہے جی۔ ہاں، ہاں۔ توں راضی ہیں؟ ہاں، بس۔ توں راضی تھا۔ یوٹیوب فیملی، حساب تھیندا پئے، مطلب ڳل دا ہے۔ اے ݙٹھے نے، اے ٹریکٹر والے کوں حساب ݙیندے پئے تے بالکل۔ اے ݙٹھے نے، اے ݙیکھو۔ تے 18 بوریاں تھئن نا۔ ایویں نا، سارے اوکے، یوٹیوب فیملی 18 بوریاں تھئن۔ اے ݙیکھو۔ یوٹیوب فیملی دی اے گندم تھئی ہے، ݙٹھا ہی نے، اے اݙیندے پئے گندم، سارا حساب کتاب اسے ہی مکیندے پئے، ݙٹھے نے، اے ساݙی گندم تھئی۔ میرا چاچا تے پچھا تے دھانتا کھڑے پگھر کول۔ اے ویور نہیں ہے، سارا یوٹیوب فیملی دا حصہ ہے توں۔ ہاں، ایں نا۔ تے میں دا استاد خوش کھڑے، کوں داݨے زیادہ ݙتے تے چا۔